السلام عليڪم دوستو سر آسا جو بيت سڄڻن جي حضور ۾ پيش ڪندس. لطيف سائين فرمايو، ڪيهي پڇين ڪال ڪر، ڪيهي پڇين ڪال ڪر، نڪا اڄ صبح. وانء تهين سين واڳيو، جو پرين منجهه پساهه. رم رباني راهه، مٿي حال هوشيار ٿي. هن بيت جي ڏکين لفظن تي اچون، ڪيهي معنيٰ ڪهڙيء ريت، ڪهڙي، ڪهڙي طرح، ڪهڙي، ڪهڙي سبب، ڇو ٿو پڇين، ڪر معنيٰ خبر چار لهڻ، وانء معنيٰ وڃ، هل ئي پؤ، واڳيو معنيٰ واڳيل، سلهاڙيل، ڳنڍيل، پرين منجهه پساهه، جو محبوب ساهه جي رڳن ۾ ٿو رهي. رم رباني راهه جي معنيٰ آهي هل رباني يعني الله جي ڏسيل رستي تي. حال، هي صوفين جي اها ڪيفيت جيڪا سالڪ تي پاڻهوري وارد ٿئي ٿي يعني خدا پاڪ جي طرفان هجي ٿي ۽ جنهن تي سالڪ جو ڪو به زور ضابطو نه هوندو آهي. سڄڻو لطيف سائين جن حق جي راهه تي هلندڙ سالڪ کي چون ٿا ته تون ڪالهه جي ڪهڙي ٿو پڇين خبر؟ اي انسان! دراصل نه ڪالهه ۽ نه ئي اڄ نه ئي سڀاڻي. بس توکي اهو ٿو جڳائي ته تون جيستائين جيستائين تو ۾ ساهه آهي، پساهه آهي، پنهنجي حال جي ڪيفيت تي تنهنجو ڪو به اختيار ڪونهي. اهو ته ان پاڪ هستيء جي هٿ ۾ آهي، جنهن سان تون هر صورت ۾ گڏجي هل. پنهنجي حال جي ڪيفيت ۾ رب جي واٽ تي رمندو رهه، هلندو رهه، پوري خبرداريء سان. واضح ٿئي ته حال جو مثال محبوب مالڪ سائين جو مشاهدو، قرب، ذوق، شوق، محويت ۽ جذب واري ڪيفيت جو آهي. صوفي سالڪ لاء لازم آهي ته هو وقت سان گڏ هلي. هڪ ساعت، هڪ لمحو به ضايع ٿيڻ جي گنجائش نه رکي. ڇو ته ماضي ۽ حال صرف انسان لاء پر خدا تعاليٰ جي لاء اهي سڀ هڪ ئي آهن ۽ سالڪ يا عارف الله جي ته ذات ۾ فنا ٿيل آهن نه، تنهن ڪري اهي ڪيفيتون انهن سان به لاڳو ٿيون ٿين. ڇو ته جنهن لامڪاني منزل تي اهي پهچن ٿا، اتي صرف الله تعاليٰ جو نور هوندو آهي. ماضي، حال ۽ مستقبل اتي معدوم هوندا آهن. ۽ هتي جيڪا ڳالهه آهي ته جيڪا ڪيفيت پيدا ٿي ٿئي ان تي ضابطو به ڪونهي ان جو ڪنهن جو ڪنهن انسان جو ان سالڪ جو تنهن ڪري ان جو ۽ هتي جيئن هڪڙو وري ٻيو جيڪو اچي ٿو ته تون رم رباني راهه يا وري وان تهين سين واڳيو جو پرين منجهه پساهه. هاڻي پرين منجهه پساهه قرآن ڪريم جا لفظ به آهن ونحن اقرب اليه من حبل الوريد مان توهان کي توهان جي ساهه جي رڳن کان به ويجهو آهيان. ته هي لطيف سائين جي جيڪا جيڪا به تعليم آهي اها عين اسلام جي مطابق به آهي سو ان ۾ قرآن جا به حوالا حوالن سان اهي ڳالهيون ٿيل آهن. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.